ڀولا، صرف 450 ڏنا اٿس. اڙي ايترا گهٽ پئسا ڇو؟ هم؟ سائين نور ڀٽاري جو قسم شڪار لڳي ئي ڪونه ٿو. وڃون ٿا ته خرچو مس ٿا ڪڍي اچون. ڳالهه ٻڌ، جنهن ٽيم تي به آئون اچان ٿو ته تون پئسا گهٽ ڏيندو آهين. ڇا تڙ تنهنجي پيء جو آ؟ هان؟ چوان ٿو اهي پئسا وٺ واپس. مون کي پورا پئسا کپن، نه ته هينئر جو هينئر هي تڙ خالي ڪري هليو وڃ. سمجهئي؟ اچئي وٺ، کڻ پنهنجا پئسا. خدا واهه شاهده، تيل ڪڍي اهي ئي پئسا پتا آهن، جيڪي آئون اوهان کي ڏيان پيو، مهرباني ڪري رکو اهي. کڻ پنهنجا پئسا توکي آئون چوان ٿو. نه نه، تون هن تڙ جي لائق ناهين، سمجهئي؟ تنهنجو ٻوٿ وري آئون هن تڙ تي نه ڏسان. اڙي گولا، تون اسان جي ماڻهن سان ڪجهه الائي ٿو وڙهين؟ اڙي ڳالهه ٻڌ، تون ڪير ٿيندو ئي مون کان پڇڻ وارو؟ آئون به هن ڳوٺ جو ماڻهو آهيان ۽ هن تڙ سان منهنجو به واسطو آهي. پڇڻ ۾ ڪو ڏوهه ناهي. جيڪو به ڪجهه هتي ٿي رهيو آهي، انهي ۾ تنهنجو ڪجهه به نه وڃي. تون اڳي ئي منهنجو ڀتو کيندو آهين. ها؟ آئون چوان ٿو ته شرافت سان، شرافت سان هينئر جو هينئر منهنجي سامهون ٽري وڃ. اهو تنهنجي لاء ڀلو ٿيندو. سمجهئي؟ اڙي گولا، مون ڪهڙو تنهنجو ڀتو کاڌو آهي؟ اڙي اسان مسڪين ماڻهو پنهنجي تڙ تي پنهنجي مزدوري ٿا ڪريون، ان ۾ آء جو ڇا وڃي؟ توکي خبر هئڻ کپي ته هي سڄو تر رئيس متاري خان جو آ. ڄٽ جا پٽ، سمجهئي؟ لوسڻ ڪٿي جا؟ ملوڪ، رئيس جي اجازت کان بغير هن پوري تڙ تي پکي به پر نه هڻندو آهي. تون وري ڪير ٿيندو آهين؟ ها، هي سڄو تر کڻي آن جو هوندو. هي زمينون آن جون هونديون، پر هي درياء ۽ پاڻي آن جو ته ڪينهي. هن تر جي زمين جا پاسا جت جت به درياء سان لڳن ٿا، اهي سڀ رئيس مداري خان جي ملڪيت ۾ اچن ٿا. سمجهئي؟ جيڪڏهن رئيس متارو چاهي نه، اڙي تون جهڙا هتي هڪڙو منٽ به ڪونه رهي سگهندا. بي سرها. گولا، ٻٽاڪون نه هڻ، درياء ۾ آن جو ڪجهه ڪينهي. گولا، هي درياء هنن سڀن ماڻهن جو آهي. آن جيڪي ڀتو ٿا وٺو نه، اهو غير قانوني آهي. توهان ظالم آهيو، ظلم ٿا ڪيو. هي ڄٽ ٿو اسان کي قانون سيکاري. اڙي تون ڪير ٿيندو آهين مون کي ظالم چوڻ وارو؟ ها؟ واهه، وڏو آهي قانون سيکارڻ وارو وڪيل. بگا، وٺ هن کي. ته پوء ملوڪ، مرڻ جي لاء تيار ٿي وڃ. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.